جام سراب جام جام غزل مشاعروں پر ذہن تو رکھے تیار نو ستاں بار سو تے پڑھن نو غزل پورا ہوتی کی کو سکھنا تے پیش کرو مان مطلب شیر کی نہ کہ منزل و پتہ نزاد سفر کا سیمان نہ کیا منزل و پتہ نزاد سفر کا سیمان نہ کیا منزل و پتہ نزاد سفر کا سیمان بس کی گردش ہویا زندگی بسر کا سیمان بس کی گردش ہویا زندگی بسر کا سیمان شاہد صاحب ارشاد میر تقی میرو ہونا سرسری لو یا دنیا سرسری تم جہاں سے گزرے کب سے نگاہ گاڑے ہے یہاں آفتاب روز کب سے نگاہ گاڑے ہے یہاں آفتاب روز دیکھے ہیں ہم دیکھے ہیں جہاں کے پیے سرسری ہنوس میر تقی میرو ہونا سرسری لو یا دنیا نہ کہ اثر کا نمان نہ کسی اثر کا سیما میر کا تمیر ہونا سر سلی لو لاؤ یا دنیا نہ کہ اثر کا نما نہ کسی اثر کا سیما عزت تا شان نہ گی تا سورو تم جی اسکا عزت تا شان نہ گی تا سورو تم جی اسکا تیسو مشکی تا سورو اب در پدر کا سیما واہ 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 بوجا تہ سورہ تو جے اس تہ سو مشکی تہ سورہ اب در بدر کا سیما خوشیلی و عرش کی فکرو دانش گزیدہ سفر نیان گدلی مت فکرو دانش گزیدہ سفر نیان گدلی مت اب بے فکر و بے غم مست کلندر کا سیما فکر و دانش گزیدہ سفر نیان گدری مت اب بے فکر و بے غم مست کلندر کا سیما ارمان ہم کہتا ہمیش زندگی و غم خوراک حیرتان چھوئی گمنی کنو کھانچ تو زندگی ہو حیرتان چھوئی کو منی کنو کھانچ تو زندگی ہو سحر بھی شام تو دویان شام بویان سحر کا سیما بوشیلی خیال بوجام خیال حیرتان چھوئی کو منی کنو کھانچ تو زندگی ہو سحر بھی شام تو دویان شام بویان سحر کا سیما تا ہجرو داغ ما پزا تمو خو رشتی ما مخا تمش کی چھوئی گمانی مثال قمر کا سیما تا ہجرو داغ ما پزا تمو خو رشتی ما مخا تمش کی چھوئی گمانی مثال قمر کا سیما خوش بیا دیکھونو دیکھونو وے پوندیو دیارو پون ہس بے قرار آہا دیکھونو وے پوندیو دیارو پون ہس بے قرار کو کس تلاش آوا کرن کی خبر کسی بھائی یہ خوب غزل دی بھائی پرانو یاد کیا بھولی بے قرار شے یہ خوب غزل دینا یہ خوب غزل دینا یہ خوب پرانو زکیا پرانو زکیا ہوئی اب اتم اشکیمان تپشیمان کیوش کی کلا لیمان تپشی آہا آہا توٹا ہونا استاد
هوا ای تماش کی مان تپاشی مان یابش کی کی لالی مان تپاشی مان هوا کی هوشا گمان تو کوی بیسان هوا کی هوشا گمان تو کوی بیسان هوا کی هوشا گمان تو کوی بیسان بیسان کی کت هوشاری گمان هوا کی هوشا گمان